کار به طرز دیگر شروع می شود و از مرکز میدان باز کامبیناسیای جوابی دسته استقلال تاجیکستان سازمان داده می شود و کنون این دفعه باز فرهاد طاهرов به خطابی راه داد و این رانیز یاوری داور محافظتگری دسته حریف خالد مهدی. بازی ادامه می‌یابد. دقیقه 26 سپری گردید. حساب تا کنون شده نشده است. بعد آنی که فوتبالبازان دسته العمری به سراسیمه راه دادند اینجا اشتباه صادر گردید و حالا جانب دسته العمری ضربه جریموی تعیین کرده می شود. در رقابت محافظتگر خالد مهدی با فرهاد طاهرов غیر قاعده عمل کرد و این را نیز داور مشاهده نمود و حالا جانب دروازه عبدالله السیدوی ضربه جریموی تعیین میکند و فتح‌اللهیوف نیمه محافظتگر دسته استقلال تاجیکستان آماده است که ضربه جریمه بزند و 7 نفر بازیگر دسته استقلال در نیمه چپ موقع خود را در جریمه‌گاه دسته العمری اشغال نمودند. فتح‌الله ضربه میزند دانا و قریب بود که این حالت با موفقیت انجام یابد و کمی دورتر از ستون دروازه توپ از میدان بیرون شد و فوتبالبازان تاجیک باز دفعه دیگر حقوق پیدا میکنند که ضربه کنجی زنند و فتح‌الله به نیمه چپ میدان میشتابد. بعد اجرای ضربه جریمه باز تلاش میکند ضربه کنجی زند و مخلصان بسیاری نگرانی دارند انتظاری گلی جوابی دسته استقلالند و حالا فتح‌الله آمادگی میبیند با همراهی یوسف این کار با دیگر طرز البته به انجام رسانیده می شود طوری که البته این لحظه ما شاهد حال میگردیم. ضربه فتح‌الله یوسف فریقبالی یوسف البته محافظتگران دسته حریف را نیز به طرف نمیگذارد. در چنین مورد البته تلاش نمود هر یک ثانیه هر یک لحظه را باید با ثمر استفاده کرد. ببینید یوسف در این حالت باز ندانم از چی خاطر که انتظاری میکشد و باز نظاره به نیمه چپ میدان دارد. آنها باید تلاش نمایند جد و جهد سازند با دست و دل گرم کوشش نمایند. این دفعه نیز باز خود صاحب سوانقلوف البته بعد موفقیت دسته العمری در این لحظه که شاهد حال بودیم گلی اولین را وارد دروازه استقلال نمودند کمی سرسانی و یکدیگر نافهمی دسته استقلال مشاهده میگردد. این دسته تجربه بایوغانی دارد نباید با چنین اشتباه و خطابی ها در جریان بازی امروز راه دهد. فوتبال است البته وقت خیلی زیاد است. آنها میتوانند که با دستگیری مخلصان سرشمار البته این بازی را باز جالب‌تر نمایند. از مرکز میدان هجوم جوابی دسته استقلال فتح‌الله نوریدین ببینید نفر دوم و زود اشتباه. اکنون بازیگران دسته العمری سراسیمه وار از نیمه راست میدان به هجوم میگذرند و بازی ادامه مییابد. داور نیز اشاره دارد و یوسف در احاطه یکی از محافظتگران دسته العمری قرار دارد. یوسف توپ را به نیمه راست میدان بدل شد به نیمه چپ و اینجا محافظتگری دسته العمری این وضعیت را باز برطرف میسازد. دلشاد باشد توپ را از نیمه راست میدان به بازی میدراند. فتح‌الله دلشاد خودی فتح‌الله به سوی پیش حرکت میکند. زود این در این لحظه نباید انتظار شد. زود هم دستش رو باید احساس کند که الکی موقعش رو اشغال کرده است و حالا امکانیت برای محافظتگران دسته استقلال و باز چون همیشه یوسف را بیوف انتظار بود که در حالت افساید است و یاوری داوری کناری راست میدان بیرقچه خود را نبرداشته بود و هم از روی قاعده بود و این لحظه نیز باز این کامبیناسیای فوتبالبازان تاجیک به نتیجه انجام یابد و دروازه‌بان دسته العمری توپ را به بازی می‌دراند. دقیقه 30 سپری می‌شود. حساب 1-0 به نفع دسته العمری. خاطر رسان می‌کنیم که مهمانان با لباس سبز و فوتبالبازان تاجیک با لباس سفید امروز هنرنمایی دارند. نوریدین دوران ارگاشف محمد علی صادقov نوکک دوران ببینید که زود آنها یک جای خود را زود وضع میکنند و این دفعه بود ضربه و در حقیقت این امکانیت برای فوتبالبازان تاجیک به وجود آمد و دروازه‌بان اظهاری نگرانی دارد از خالد مهدی که جای خود را نادرست اشغال نموده بود و البته این عمل فوتبالبازان تاجیک قریب به گل انجام یابد. فرهاد طاهرov تحت رقم 25 در بازی این روزه در خط پیش هنرنمایی دارد. دلشاد بوسی کاپیتان دسته تحت رقم 17 و یوسف ربیعov تحت رقم 12 3 نفر و نوریدین دورانov پیوسته با آنها کمک میکند. بازی ادامه مییابد و یکی از محافظتگران
دسته الامری در مرکز میدان آسیب دیده است و به او یاری تعجیلی تیبی میرسانند. از آغاز بازی میان دسته الامری فلسطین و استقلال تاجیکستان 30 دقیقه وقت داشته است. حساب در این واخوری 1-0 به فایده دسته الامری میگذرد. توبی نخستین را در این دیدار احمد کشکش در دقیقه 21 به نشان رساندند و حالا یکی از بازیگران دسته الامری جمال اویستو ضرب خورده است و این لحظه او را از میدان بیرون بردند. شاید به او کمکی طبی رسانده می شود. در حقیقت هم با قوه زیاد فوتبالبازان دسته استقلال در چنانکه که شما مشاهده کردید قسم اولی بازی را خیلی هم خوب و با سلسله هجوم ها خاطر تماشابینان مخلصان را خیلی هم شاد گرداندند، ولی از یک اشتباه خیلی هم ساده فوتبالبازان ما مهمانان استفاده بردند و این به گل انجام یافت. ولی وقت زیاد است و شما در شبکه ما بمانید. حتمی دسته دوست داشته شما استقلال امروز میتواند یعنی خاطری ما و شما را شاد گرداند. اینجا حالا یک پرتافت خیلی هم مناسب و توپ از میدان بیرون برآمد. مهمانان با لباسهای سبز در اکران تیتروی شما و دسته استقلال تاجیکستان با لباسهای سفید هنرنمایی دارند. حالا با توپ فوتبالبازان دسته استقلال فتولویف بودند و همانا با نورالدین دورونов یوسف ربیев و اینجا حالا با پیش و امکاناتی خیلی هم خوب را حالا فوتبالبازان دسته استقلال باز از دست دادند. خیلی هم خوب یعنی کامبیناسیونی دسته استقلال تو نزد دروازه تشکیل می شود. حتی خطی دفاعی دسته الامری نیز چندی مراتبه از طرف فوتبالبازان تاجیک رخنه گردید، ولی ورزش است مخصوص فوتبال ببینید بود چی امکانیتی خوب بود و مخصوص کاپیتان دسته نشاد وصیف خیلی هم ماهرانه هنرنمایی کرد. حالا باز با تو مهمانان هستند جمال اویستو و اینجا حالا تو با تو باز حمایتگران دسته استقلال و هجوم دسته استقلال از طرف راست میدان کاپیتان دسته دلشاد وصیف در امکانات خیلی هم خوب ببینید. باز امکانات 100% یوسف ربیев دلشاد وصیف در اکران تیتروی شما وضعیت خیلی هم مناسب برای تغییر حساب است، ولی صد افسوس اینجا از این ضربه دیگر اصلا جهانگیر جلیلov خیلی هم ضربه زیبا زدند، ولی این ضربه نیز از میدان بیرون شد. واقعا هم امروز فوتبالبازان تاجیک خیلی هم کوشش دارند، ولی تا این لحظه چنین یک امکانیتی گل زدن 100% در نزد دروازه هرچند که در کل هست، ولی حالا ما امید داریم که به هر صورت در این بازی تغییرات جدی به عمل میاد و فوتبالبازان تاجیک میتوانند امروز یعنی در این بازی پیروزی به دست بیارند. حالا با تو باز فوتبالبازان دسته استقلال و اینجا احمد سلامت توپ را زده برمیگرداند. سلیمان اوبید لیگانیر در این دسته است و خیلی هم در بازی گذشته و در بازی امروزه مهارت بلند تکنیکی و تاکتیکی نشان میدهد. در حقیقت هم در بازی گذشته که دسته استقلال روزی 28
дар варзишгоҳи ҷумҳуриявӣ баргузор карданд бо дастаи пнамен крауни камбоҷа ҳунари хеле ҳам хуб нишон доданд ва ба дарвозаи дастаи камбоҷа 6 туби беҷавоб зада дар ин вохӯрӣ ғолибият ба даст оварданд. голҳоро дар ин бозие ки гузашт дилшод восиф дар дақиқаи 26-ум, фарҳод тоиров дар дақиқаи 47-ум, умедҷон шарипов дар дақиқаи 52-ум, иброҳим рабимов дар дақиқаи 58-ум, фатҳуллоев дар дақиқаи 76-ум ва иброҳим рабимов бошад дар дақиқаи 90-ум дар дақиқаи иловагӣ аниқтараш туби шашумро вориди дарвозаи камбоҷа карданд ва дар ҳақиқат ҳам дар бозии гузашта футболбозони тоҷик моҳорати баланд нишон доданд ва соҳиби рохат ба қисми финалии ин мусобиқа гардиданд. ва нагуфта намонад ки дастаи аламарӣ шумо чуне ки мебинед дар ҳақиқат хеле ҳам дастаи мукаммал аст ва маълум аст ки дар малакаи зиёди бозии байналмилалӣ дорад ва ин аз бозие ки дар вохӯрӣ бо дорандаи ҷоми президенти конфедератсияи футболи осиё дастаи тайван пауэр мо тамошо кардем. ин маълум гардид ки дар ҳақиқат ин даста яке аз дастаҳои беҳтарини ин мусобиқа ба ҳисоб меравад ва боиси хурсандӣ аст ки дастаи тоҷикистон миёни 12 кишвар имрӯз ба қисми финалӣ роҳ ёфтааст ва ин боиси ифтихор аст ва ин албатта аз пешравӣ ва оммавияти ин бахши варзиш дар кишвар шаҳодат медиҳад. имрӯз бибинед чӣ варзишгоҳи марказӣ зебо шудааст ва беш аз 23 000 мухлисон имрӯз дар ин бозӣ иштирок доранд. ҳоло боз аҳмад салама дар экрани интизорои шумо рақами 7 ин лаҳза аз дастаи аламарӣ тубро ба бозӣ андохтанд ва маҳмадалӣ содиқов ҳоло довар инҷо ба баъзе инҷо каме варзишгарон ёни худ баҳс карданд ва инҷо ҳоло тубро футболбозони дастаи истиқлол ба бозӣ андохтанд. ин лаҳза туб аз майдон берун шуд. дар ҳолати ғалаба дастае ки дар ин қувозмоyӣ ғалаба ба даст меорад ба гирифтани ҷоми раиси афк конфедератсияи футболи осиё ва $50,000 амрико сарфароз мегардад. дастае ки мақоми дуввумро мегирад ба гирифтани $25,000 амрико сарфароз мегардад. боиси хеле ҳам хурсандии тамоми варзишгарон мухлисон имрӯз ҳаст ки президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ин бозӣ иштирок доранд ва фикр мекунам ин аз дастгирии бевоситаи давлату ҳукумат ба варзиш ва саломатии мардум аст ва рӯздорӯз варзишгарони кишвари мо дар мусобиқаҳои байналмилалии ҷаҳонӣ ҳунари воло нишон медиҳанд ва инҷо ҳоло боз як имконияти хуб дилшод восиф ва туб аз майдон берун баромад. ба шарофати истиқлолияти давлатӣ варзишгарони кишвар пайваста дар мусобиқаҳои байналмилаливу ҷаҳонӣ иштирок карда шарафи кишвари азизамонро баланд мебардоранд. фақат дар соли 2010-2011 варзишгарони тоҷик дар беш аз 300 мусобиқаҳои гуногун иштирок карда ба гирифтани садҳо медалҳои тиллои мусобиқаҳои байналмилаливу ҷаҳонӣ ва ҳамчунин олимпӣ гардидаанд. имрӯз кишвари мо дорандаи 5 медали олимпӣ мебошад. ҳоло бо туб меҳмонон ва инҷо туб тез-тез аз як даста ба дастаи дигар мегузарад. ҳоло дар экрани тилвизори шумо
محمد علی سعودی خوب بود و همون هجوم فوتبالبازان دسته استقلال تاجیکستان بهترین امکانات، ولی یوسف ربیف اینجا به توپ رسیده نتوانستند. باز یک امکانات برای این فوتبالبازان تاجیک بود که این لحظه البته این امکانات را از دست دادند. در حقیقت هم چونی که پیشتر عرض کردم فوتبالبازان تاجیک خیلی هم خوب امروز کوشش دارند، ولی فقط ما از آنها با شما مخلصان عزیز گل را انتظار هستیم و در تاکتیک و تکنیک آنها در حقیقت یگون مشکلی نیست. اینجا حالا یکی از ورزشگران مهمانان ضرب میخورد، ولی فقط در نزد دروازه یک کمی به سراسیمگی راه میدهند و بعضی حالت ها معلوم میگردد که دسته الامری خیلی هم خوب، یعنی هجومگران دسته هجوم کنندگان دسته استقلال را آموخته است و برای همین هم آنها یعنی سمت حرکت ورزشگران ما حتی سمت توپ را خیلی هم خوب احساس میکنند و برای همین هم تا این لحظه البته ورزشگران ما نتوانستند که یعنی در نتیجه این واخوری تغییرات به عمل بیارند. حالا سرمربی دسته تاجیکستان نیکولا کاوازویچ که امروز اون نیز خیلی هم کوشش دارد که با نقشه و پیشنهادهای تازه خود تواند در این بازی تاثیرات مثبتی رسانند. باز با توپ فوتبالبازان دسته الامری ضربه خیلی هم قوی خالد معدی به طرف راست به هم دسته خود سلیمان عبید بود، ولی اینجا فوتبالبازان تاجیکستان رجبوف این لحظه به توپ صاحب میشد. ابراهیم ربیموف در اکران تلویزیون شما معذرت میخوام، دورانجان ارگاشف و همانا هجومی فوتبالبازان دسته تاجیکستان فتولویف اکنون اینجا باز دلشاد وسیف فتولویف وضعیت مناسب، ولی باز حمایتگران دسته الامری ببینید پیش دستی میکنند و مالی کاوره توپ را زده برگرداند و همان هجومی دستش را سلیمان عبید ادامه داد. اکنون باز با توپ فوتبالبازان تاجیکستان و اینجا مخلصان کفگویی میکنند. دلشاد وسیف کاپیتان دسته، محمد علی صادقов و توپ از میدان بیرون آمد. حالا مهمانان توپ را به بازی میاندازند. احمد سلامه همانا با همدستای خود توپ را هوا داد، ولی اینجا فوتبالبازان تاجیک باز پیش دستی کردند. دلشاد وسیف حالا در اکران تلویزیون شما در احاطه چند نفر بود و البته 3 نفر، ولی ببینید اینجا فوتبالباز ما موفق شد. احسن فتولویف یک پرتافت مناسب به طرف چپ و جهانگیر جلیلوف، ولی اینجا باز مهمانان به توپ صاحب میشوند و همان هجوم خود را از طرف راست میدان ادامه میدهند و ورزشگران ما نیز تلاش دارند و توپ از میدان بیرون برآمد. حالا در اکران تلویزیون شما سلیمان عبید بود که در خط امروز از دسته الامری هم در خط دفاع و هم در خط هجوم مهارتی بلند نشان میدهد. چون که پیشتر عرض کردم امروز با میدان بیش از 25,000 مخلصان تشریف آوردند و البته ما برای دانشگاه‌های عالی و مخصوص دانشگاه تربیت جسمانی، کالج تربیت جسمانی و دیگر تشکیلات‌های ورزشی مملکت و عموما دانشگاه‌های عالی جمهوری که امروز با این ورزشگاه تشریف آوردند اظهار تشکر میکنیم برای دستگیریشان در این بازی فینالی و وقتی اساسی انجام یافت و در قسم یکم چون که شما علاقه معلومات دارید
натиҷа 1-0 ба фоидаи меҳмонон дастаи Ал-Амарӣ мегузарад. вале шумо албатта дар шабакаи мо бимонед ва мо умед дорем ки футболбозони тоҷик тавассути ҳунари худ хотири мову шуморо шод мегардонанд, чунки ҳоло вақт зиёд аст ва бештари дастаҳо ҳатто дар сониҳаҳои охир, дақиқаҳои охир яъне ғалаба ба даст меоранд. барои ҳамин ҳам фақат инҷо як туп ва инҷо ҳоло қоидаи бозӣ аз тарафи меҳмонон вайрон карда шуд ва фақат Алмирдаст аз Арабистони Саудӣ рефери марказ ҳоло туби ҷаримавӣ ба сӯи дарвозаи дастаи Ал-Амарӣ таъин мекунад. боз як имконоти хелеам хуб барои дастаи Истиқлоли Тоҷикистон аст. биед бо ҳам ин лаҳзаро тамошо мекунем. зарба ва як пар Юсуф Рабиев, бинед Юсуф Рабиев, Дилшод Восиев, Маҳмадалӣ Содиқов, яъне чанд нафар буданд ва боз туби кунҷӣ, бале рақами 12 Юсуф Рабиев боз як имконоти дигарро аз даст доданд. Нуриддин Давронов ҳоло тубро ба ҳамдастои худ ҳаво доданд, вале инҷо меҳмонон футболзони дастаи Ал-Амарӣ рақами 45 дар экрани тизрои шумо Сулаймон Убайд буд. акнун меҳмонон тубро ин лаҳза ба бозӣ меандоз аст ва инҷо вақти асосӣ барои қисми якум анҷом ёфт ва баъди чанд лаҳза боз мо гузоришамонро аз варҷгоҳи марказии ҷумҳуриявӣ манзури шумо мекунем. шармунда шидем. دیدی نستری گردنی میمیره وقتی بابا یوسف اکو دیم قسم داماد ترینر امید تر همون را بعد میبینی همین فکرت دویم